The Sindhu world dot com جي پيشڪش. سنڌي اکر خزانو 154 اڄ جا سنڌي اکر آهن، جهنگلي مينهن يا جهنگلي بيل، ڪتي، چڪ پائڻ يا وجهڻ، ڏنگ هڻڻ يا کاڌي جو گرهه، سخت، کهرو يا ڪؤڙو، زار زار يا ڏاڍو. ساڳئي ارٿ وارا انگريزي ۽ هندي اکر. جانورن ۾ جهنگلي مينهن کي طاقتور جانور ليکيو ويندو آهي. ڪتن ۾ ماديء کي ڪتي چئبو آهي. رام گرهه وات ۾ وجهيو ئي هو جو ماکيء جي مک ڏنگ هنيو. ٽيم ٽي ايس ڊبليو جي سنڌي ڀاشا واڌاري جي ڪوششن ۾ سهيوڳ ڏيڻ لاء توهان بيحد گهٽ خرچ تي هڪ وڊيو اسپانسر ڪري سگهو ٿا. سواد ۾ ڪؤڙو ۽ کهري کل هجڻ ڪري ٻار ڪريلا نٿا کائن. زار زار ڳوڙها ڳاڙي رام ڏاڍو رنو هئو. سنڌيت سهڻي رهي.